صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه مرزقته وان تمتعه فيها طويلا يا مدبر الامور يا بائس من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليه الصلاه والسلام يا رب الحسين وبحق الحسين وعلي بن الحسين وبحق صدر الحسين عليه السلام ادركني مولا اللهم صل على محمد وآل محمد يا قائد آل محمد وعجل فرجه پاک موضوع صلى الله عليه وسلم میرے معزز و محترم قابل احترام میں حبیب فقیر دی پاک منبر تے دعا ہے خلاق عالم صدقہ اس پاک گھر دا جس گھر تے اللہ آپ ضرور پڑھدا ہے صلی اللہ علیہ وسلم مالک چھنے جو عائشہ دے تمام سادات دی محنت اہتمام خرچ اخراجات لنگر ریاض مولا قبول فرمائے وہ گھر دستے رہے جنہ گھر آتے ارما والے سکینہ پا رہے ہر بانی چونکہ پورا پیڑ بانی ہے ہر گھر وچ لنگر ہر گھر وچ ذاکر مولا تمام سادات دی محنت خصوصاً میرے عزیز سید زادہ مالک او دی اے نوکری قبول فرماوے تمام سادات دی محنت قبول ہوے کوئی لمبی چوڑی مجلس چونکہ سلسلہ تھوڑا جی ڈسٹرب ہو گیا لائٹ کی وجہ تو باقی نظام ٹھیک ہے تے مجمع تے ذاکر مطمئن ہو گئے تے ذکر لائٹا دا محتاج نہیں لیتا دا محتاج بڑی دعا مگدا مولا سا سارے آنو چودہ بادشاہ دا سوار بنا شام علی بی بی دا تواف نصیب فرما وارث دا ظہور ہوئے سرداراں دی شاہی ہوئے مدینے والے سید نے وصف میں جی میں بس دے آئے ایڈی سونی سلوات سناؤ جی میں ذکر والے سونے ہیں اچھی سلوات جڑیاں جڑیاں دل وچ آرزواں لے کے بیٹھے ہو مولا تھوڑی زندگی دے دے انہاں دی قبولیت واسطے بھی صلوات گھڑ کے سنا ایڈا وڈا نعرہ اجازت ہے بسم اللہ پانچ سو دے نا چلو خیر مولا تیری قبول کرے نوکری اجازت ہے
أعوذ بالله السميع العليم من الشيطان لله بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين عليك پیار ہے بابا جیدا کاما تے گیت کاما لائٹ میں توانوں نظر آ رہی ہوں میں نوں اجے پتہ لگدا مجمع بیٹھا ڈھیر سارا چہرے دا پتہ نہیں تو لائٹ نوں گانڈے نہ ہیں جیدا کھاواں او دے گیت گاواں میں کاندا وی علی تے علی دے سخی بچیاں دا کاندا وی علی تے او دے سونے پتراں دا ارے کا پیار ہے علی علی کا پیار ہے پیرا میرے معزز بھائی ملک جعفر تیار میرے دور دا راکے ہے بابا زہر شاہ اور بھی ذاکران دین ہے صبح دے کمال ذکر ہوئے کمال ہر پڑھن والا بے بیسا اے میرے حسین دے باغ دے پھولے جنہ دے رنگی اپنے خوشبو آئی آپ پرانے اوقات زندگی گزر گئی ضلع منڈی بہاؤدین ہر پیڑ ہر چک ہر مقام تے پڑے آئے ماحول والے سامنے بڑا پرسکون ٹھنڈا ماحول ارے کا پیار ہے ارے کا پیار ہے بسم اللہ ایسا ہر چوہے آئے بھائی علی کا پیار ہے چالا بسو پہ جوالی علی صاحب
ਸਾਦ ਜਵਾਨੀ ਵਾਲੀ ਜਵਾਨੀ ਅੱਛਾ समझ में समाए बना ये राज का तुझे अली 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 तुझे अली से मोहब्बत नहीं न कर सकते तेरा बदन की नजस है جيو پائے نارا مارو مولا زندگی کا بسم اللہ آو بے بچے ہو ان لائن دکھائی نہیں تے سامو لبنا قصیدہ ہی نہیں شاہ جا ہاں ضرور پڑھا انیرہ طرف ہوا ہے گھلے انیرے انیرے پڑھ لیں گے توجہ ہے جی الفت علی ولی دی محبت خدا دی قصیدہ سننا ہے اپنے رنگ وچ 56 سال ہو گئے نوکری وچ اسناد شاہ 56 سال او بسم اللہ میں آگے ملا کو کوئی سدھا ہے نا جی مولا جی آج سارے ملا کو کٹھے ہیں دعا کریا ملا کو بابے اچھا ماشاء اللہ آج میرے کوئی نصیب کھل لے کلے آج رنگ کر ملا کو پائے دیں قصیدہ پڑھیا شروع کیتا میں نو ملک مشتاق اے کوٹ جعفر والے پی سارے مولا زندگی کرے بادشاہ دی بیٹھ بیٹھے تے سن سو لیا مولا تیری زندگی کرے بادشاہ مولا ترقیا دے اس مقام تے میں 40 سال ہو گئے اے چھنی جو اے شاہ کیوں 40 سال سکول ایک تیرے بچڑے جی میں پڑے ویڑے وصر کوئی روڑا پڑھ گئے جیتا میں پہلی بار اتھے آیا میں سکون پڑھے آیا ایسے مجلس کی بنیاد میں آپ رکھی ٹھیک ہے اور دنیا دا بڑا جلسہ ہے ملک پاکستان دا بڑا جلسہ ہے آئی تو 40 سال پہلے پہ 40 سال بعد مجمع ہوگو مقام ہوگو ایک قربائی پڑھتا اسناد شاہ جی بڑے تیرے کل پروگرام پڑے اس لیے تھوڑے پروگرام ہی تھوڑے گھر ہوتے ہیں کیا پروگرام ہوتے ہیں کیا منظوری والے جلسہ ہوتے ہیں ربائی پڑھتا اگر 40 سال دے وقفے چ کوئی فرق آیا ہوئے تو میں لنگر نہیں پچایا میں اس وقت دادا واسطے نہیں نہ نام وری واسطے دعا واسطے پڑھتا دعا نہ بہنا نا باقی جڑے چل چاند دن زندگی دے سونے تے تواڈی دعا نال چکے گزر جاواں اور بھائی سنا جڑے جوان بیٹھے ہو پیر میرے دا دنیا تے تے نہیں کوئی موجود
بیٹھے ہو مالک مشتاق آکھے جوانی جوانی یار مجلس پر گل کر چھوڑیے نی بھاونا میں تے کرم پاکا دا ہے تے پورے ملک دا جلسہ پتہ نہیں کتے کتے بندے بن ویکھ رہے کتے جتھے ویکھ رہے دعا واسطے پیارا بسم اللہ ویرا اللہ زندگی کرے حکم ہویا ہے اس راہ نو مزید سونا کریے بیٹھے ہو بچڑے ہو فرش عدل کرے تے زندگی دا پتہ نہیں مر گئے بندے مر جاندے ذکر قائم رہندا ہے فرید کا یاد آئے گا سلطان باؤ اس نوکر دی محنت ہر ذکر پڑھیا ہے عدل کرے دے تر تر کم اگلی گال کرنا کلام سخی سلطان باو دا نہ ہوئے میرے ٹوٹے کر جیڑا نہ مننے ہو دا پیو کوئی نہیں گل فقیر دیئے گل اہل سنت دے پیر دیئے گل شیعہ دی نہیں سلطان باو دیئے ان کتنی دعا دے دے ہو ماحول سونا جنت دا ماحول کلام سنیاں دے پیر دا مجمع منڈی بہاو دی بلکہ پورے پنجاب دا بیٹھا ہے پردا پرانا نو کرے فقیر کے یاد آئے جنت ویسے نہ ساری زندگی کرے جنت ویسے
میرے بچیاں کلام فیصلہ فقیر دا ہے مجمع جنتی ہے فقیر کے یاد آئے بین خوب حیدر اسناد شاہ جی تواڈے بچے جی میں بیرا جی میں سارا اے پنڈ سادات وسے جتڑے بیٹھے ہو شالا جیو تے مولا تو آباد رکھے قسم یا علی سرکار دیے پڑھ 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 کے ملکاؤں میں نچوڑ کڈ لے او جن سلطان باؤ سمجھ نہیں آیا او چبل کیا جانے علی کون ہے سبحان اللہ سلطان باؤن بنیا شیعہ ہے سمجھیا شیعہ ہے مار کے چاول کھاتے ایک شیر پڑھدا ہاتھ بدی کھلوتا پرانا رکھ کے رہا میرا تو آتے میرا حق بنتا ہے میں بھی نت کرے نہ بولنا تھوڑے ضمیر دا فیصلہ ہے غور میں ادھر کرنا ہے گل ڈوکی ہے گل فقیر دی ہے پردہ فرید کا ہے پاکستان دا بڑا پروگرام ایک لفظ ہے سمجھ آ گئی بستر تے لطف آسی اجازت ہے نا بھائی فقیر آتا ہے کئی جاگنوں کئی جاگ نہ جانے کانوالی کا واسطہ ہے کئی جاگ دیا یا علی تیرے عزادار تیرے مومن جیویں یا علی تیرے حبدار جیویں یا علی تیرے دشمن مرے یا علی تیرے مومنوں نو گل پیا سنے نا یا علی غور وچ بیٹھے ہوئے کئی جاگ دے آئی ستے ہو کئی جاگ دے آئی ملک سنتے ہو لفظ ایک کوئی تنو علی دا واسطہ ہے بلا دو بنا ہے فقیر کے یاد ہے کی ہویا جاگے
جاگے نہیں لین دے سا اب اٹھے سنی بیٹھے شالا کلمہ نصیب ہوئی سوڑا نبی راضی ہو میرا سنی بیرا جھوٹ بولا نبی میری شفاعت نہ کرے میں نو قبر نصیب نہ ہو قسمہ کیوں چاہنا تھوڑی تسلی واسطے مگوا کتاب پڑھ تاریخ کر مطالعہ ایک نہیں دو نہیں سو نہیں او میں دیا قربان کر دے میں کربلا وچ 18,000 کاریا جنہ فتویٰ دیتا ہے لٹ لو شام دا ٹائم قبولیت دا ٹائم سارا دن نویں زاکری سنی دے سونے سونے زاکر نوجوان زاکر منظوریاں والے زاکر بڑے پرسے ہوئے پرانا نوکر پرانے دور دی زاکر ایک ہنجا بنجے میرا سفر قبول ہو جائے پاک بی بی تیرے پتر دا پرانا نوکر بی بی فریاد کرے نا ساڈا پرسا قبول فرما بدر ذاکر پڑھ دیا ان قائم زمانہ سرکار سرکار
پہ منگ دن چھنی جو عائشہ مولا ہون تے آون مولا حسرت پوری کر کیڑی حسرت اے مربے کارا کوٹھیا جے دادا نہیں شالا جوانی امام مولا ہکا حسرت اینا بچیا دی اینا بھائیا دی اینا بردرگا دی ساڑیا مرشد زادیا ماما دیا بھائینا دی ہکا حسرت مولا پوری کر لسا کیری حسرت او چھنی آلیا ایا حسرت او فسے چھا جیڑے شام دے زوار بیٹھے ہو جمعہ دا روز زندان شام ایک کہہ دیئے عمر بابی سال کمر جھک گئی باطنی اندنے ہو بند سناو شاگرد عباس دا محل آئے تو بند سناو بڑے باطنی آنکھ اللہ کباری بسم اللہ اللہ تعالی زندگی کرے لائٹ ہے کوئی نہ اسا مجبور ہے میں کی کراں میں نظر بھی کچھ نہیں آندا مستانے حکم دیتا ہے میں کی کراں میں کافی نظر نہیں آندی متا کوئی آ کے فرید کے کیوں نہیں پڑھیا میں معافی منگدا زندان دے در تے مسلمان آؤ میں قیدی مجبور آ میری مدد کرو مسلمان کٹھے ہو گئے قیدی کیڑی مدد منگتا ہے بھیڑ واسطے پانی منگتا ہے امام فرمائدا ہے نہیں بھیڑ واسطے کپڑ منگتا ہے امام فرمائدا ظالما میں نو بھیڑ وصیت کر گئی بے سجاد بھیرا میرے پیو دے قاتلا کو میرا کفن کٹی کٹائی قبر منگدا ہے امام فرمائدا نہیں جنازہ چوائدا بی بی دا واسطے امام فرمائدا نہیں مسلمان دن منگدا امداد اساں تیری مدد کرے دے آئے
گندا کیوں نہیں امام فرمائے دا مینوں پانی نہیں چاہیدا مینوں کفن نہیں چاہیدا او مینوں قبر نہ کٹ دیو مینوں جنازہ نہ چواؤ میرا سوال سمجھو مولا کے منگدا ہے امام